السلام علیکم منی مہروانیں چاروک و گوشداروکاں، ہر ہند و دمگا ئے وش و سلامت بات ئے۔ من شمئے کستر واڈیلا بلوچ۔ گلیں چاروکاں، مرچی من گپ جناں بلوچی زبان ءِ توتی الہانیں گشندہ واب بلوچ ءِ یک نوکیں سوتے ءِ بابت ءَ۔ اے سوت ندریں رحیم بخش ناز ءِ یات ءَ۔ سوت ءِ ٹائٹل ایں مدتے گوستگ۔ شاعر ظفر علی ظفر ایں۔ واب بلوچ ہر وہد ءَ جہد کنت کہ وتی سوتانی تہا نوکیں رنگ و دروشم بیاراں۔ واب بلوچ ءَ اے سوت ءِ تہا ہم جہد کتگ کہ نوکیں رنگ و دروشمے بیاراں، وتی گلیں گوشداروکاں پیش بکناں۔ بیایت گوشداریں ہمے سوت ءِ یک جھلکے۔ سوت ءِ جھلک ءِ گوشدارگ ءَ پیسر گوں شما ریکویسٹ ایں، انگت اگہ شما منی چینل سبسکرائب نہ کتا، چینل ءَ سبسکرائب بکنے اور گیشا چہ گیش لائک و شیئر بکنتاں اور اے بابت ءَ وتی کمنٹاں الم راہی بکنتاں کہ شمارا واب بلوچ ءِ اے سوت چون لگتا۔ بیایت گوشداریں ہمے سوت ءِ یک جھلکے۔ مدتے گوستا کہ ماہیں گل دیدار نبی، مدتے گوستا کہ ماہیں گل دیدار نبی۔ یا ہدا مارا پرے چماں دگہ کار نبی۔ من امیت کناں واب بلوچ ءِ اے سوت شمارا دوست بیتا۔ اے سوت ءِ گوشدارگ ءِ واستہ لنک ڈسکرپشن ءَ، الم برو واب بلوچ ءِ یوٹیوب چینل ءَ وزٹ بکنتاں۔ سلامت بات ئے دوستاں، دگہ یک نوکیں ٹاپکے ءَ گوں ملیں، دگہ یک نوکیں اندازے ءَ۔ اللہ ءِ میارے۔